اے ݙدھ ݙیکھو، ٹھیک ہے، 3 لیٹر ݙدھ ہے ݙوہاں ٹائماں دا، دو ٹائم the 3 letter. تلے نر مادی ہے، حوانہ ݙیکھو ایندا، ٹھیک ہے جی، تلے نر مادی ہے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیے دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ دی تاریخ ہے 25 تاریخ ہے، 25 تاریخ، دوجا مہینہ 2026۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جئی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر کے بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ اللہ پاک خیر کرے۔ سب توں پہلے کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن میری ضلع لیہ ہائی وے۔ اے میرے کولو لیل پوری بکری سوئی کھڑی ہے، اے ݙیکھ گھنو ماشاءاللہ۔ اے ݙدھ ݙیکھو، ٹھیک ہے، 3 لیٹر ݙدھ ہے ݙوہاں ٹائماں دا، دو ٹائم the 3 letter. تلے نر مادی ہے، حوانہ ݙیکھو ایندا، ٹھیک ہے جی، تلے نر مادی ہے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت ہے صرف 1,20,000 روپے، 3 لیٹر ݙدھ، ٹھیک ہے۔ پیار محبت کر ݙیساں، تلے نر مادی ہے، اڄ چوتھا ݙینہ ہے، سوئی پئی ہے، ٹھیک ہے جی، تیسرا ݙینہ ہے کہ چوتھا ݙینہ ہے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت 1,20,000 روپے، پیار محبت کر گھنساں۔ اے ڈی ڈی پی دا بکرا کھڑا ہے، ایندی قیمت 30,000 روپے ہے، ایندے پیار محبت کینی۔ اے لیل پوری ٻیٹھی ہے، ایندی قیمت لکھ روپیہ ہے، ایندے چ رعایت کینا تھیسی۔ اے وی تیار ہوندی پئی ہے ماشاءاللہ، ٹھیک ہے۔ اے 4.5 ماہ دی ڳبھݨ ہے، ٹھیک ہے جی، اے تہاݙے سامݨے ہے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ وت میرا کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر میرا 0346 658 9716۔ ٹھیک ہے جی، ولا بکری ݙیکھ گھنو، تلے نر مادی ہے، ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت ہے 1,20,000 روپے، دوجا وارا سوئی کھڑی ہے، ٹھیک ہے جی۔ اے وی دوجا وارا ڳبھݨ کھڑی ہے، ٹھیک ہے۔ ایندی قیمت لکھ روپے ہے۔ ایندے اچ پیار محبت کینا تھیسی۔ ایندے اچ 1 لکھ 20 اچ پیار محبت تھی ویسی، ایندے اچ 30,000 اچ پیار محبت کینا تھیسی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ وت کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن میری ضلع لیہ ہائی وے۔ ٹھیک ہے جی، ویڈیو میری اچھی لڳے تو میرے چینل کوں سبسکرائب کریسو، بیل دا بٹن دبیسو۔ فیس بک تے ݙیہدے وے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو۔ اگر اے جوڑا گھنسو، ٹھیک ہے، چار نگ بݨسن تاں 2 لکھ روپے دے دے ݙیساں اے چارے نگ۔ ٹھیک ہے، ہک ڳبھݨ بکری، ہک سوئی ہوئی بکری، دو ٻچے۔ ٹھیک ہے جی، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔